مجنا بادشاهه، سلام عليڪم. ٻه دفعا وعليڪم السلام پهلوان، ٻه دفعا وعليڪم السلام. ٻه دفعا ڇو ٿو ڪرين؟ هڪڙو دفعو ته مان مسلمان آهيان ان جي ڪري، ٻيو دفعو انهي ڊپ کان ته جيڪو توکي جواب نه ٿو ڏي تون ان کي مڪ هڻي چيلهه چٻي ڪري ٿو وجهيس. مجنا، هڪڙي ڳالهه پڇانء؟ هڪڙي ڇو ٿو پڇين؟ ٻه پڇ، چار پڇ، 10 پڇ، 15 پڇ، سڄو ڏينهن ويٺو پڇ. مجنا بادشاهه، منهنجي ڀيڻ ملوڪان جي گليلي چوري ٿي وئي آ، توکي ڪا خبر آهي؟ نه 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 نور ڀٽاري، مون کي خبر ناهي، اسان ڪونه چورائي آ. جنهن به چورائي آ، مون کي خبر پئجي ويندي. پهلوان، لالوء به اصل ڪونه چورائي اٿئي. ها، اهو ته چورائي آ نه ته مون کي ته ٻڌائي ها نه، منهنجو يار اٿئي. جنهن به چورائي آ، ان کي ڪونه ڇڏيندس، وڻ ۾ ان کي ابتو ٽنگيندوسانس مان. ابتو نه ٽنگيس، ابتي ڪري اسان ماڻهو گذاري ويندو. سڌو ڇو نٿو ٽنگيس؟ مري پوي ته آڱوٺي تي چڙهي. مجنا، توکي جي چوري جي خبر پوي ته يار مون کي ضرور ٻڌائجانء. نه بابا، پوء ته مان ڪونه ٻڌائيندس. ڪونه ٻڌائيندين؟ ٻڌائيندوسانء، ڇو نه ٻڌائيندوسانء؟ جنهن مهل تنهن مهل ٻڌائيندوسانء، هروڀرو ٻڌائيندوسانء، نه پڇندي ته به ٻڌائيندوسانء، هيڏانهن ايندس ته ٻڌائيندوسانء، هيڏانهن ايندس ته ٻڌائيندوسانء، ٻڌائيندوسانء، رڳي تنهنجي. اڙي بس! مان چوين ٿو لالو ڪٿي آ؟ لالو ميلي تي، ميلي تي، ميلو آهي ڪونه. نه لالو هت ڳوٺ ۾ ڪونهي ڪو. ڏس نه لالو هجي ها ته مون سان گڏ هجي ها نه، پر لالو ڪونهي ته معنيٰ لالو ڪونهي ته مان لالو الائي ڪٿي آهي مون کي. مٿي ۾ سور وجهي ڇڏيس. هن گليل سان مان تتر ماريندس، ڳيرا ماريندس، باز ماريندس، جهرڪيون ماريندس. اهي سڀ ماريان پر ڪيئن ماريان؟ نشانو ته پڪو ڪيان نه. ڪنهن تي نشانو پڪو ڪيان؟ ڪنهن تي ڪنهن تي؟ ها هي بيٺو آ گڏهه. گڏهه تي نشانو پڪو ڪندس، ائين سمجهه مان پنهنجي شڪار تي نشانو پڪو ٿو ڪيان. اڙي گهوڙا گهوڙا اڙي گهوڙا گهوڙا. اڙي ري گڏهه جا پڇ، گڏهه ٿي ڪري گهوڙا گهوڙا ڇو ٿو ڪرين؟ اڙي هيڏي مون کي گليلو ڇو هنئين؟ گهوڙا گهوڙا مون ڪئي آ. اڙي مجنون آ ڇا؟ اڙي انڌا نشاني باز، تنهنجو گليلو گڏهه کي نه لڳو مون کي لڳو ڇو؟ ته به ساڳي ڳالهه آ نه، نشانو ته پڪو هو نه. ڪچي پڪي جا پٽ گليلي لڪائي ڇڏ. پهلوان کي خبر پئجي گهٽ نه ٿيندئي. پهلوان خبر ٿي ڇا توتي؟ جنهن به ماڻهوء وٽ گليلي مون کان ڇا ٺاهي نه، ان کي مان وڻ ۾ ابتو ٽنگي ڇڏيندس. پوء ابتو ٽنگيو پيو هوندي پوء خبر پوندي گهڻي ويهين ڇو آ. اڙي مجنا، اسان ٻئي وڻ ۾ هيئن ابتا ٽنگيا پيا هونداسين. وارو ڪر ڪجهه ڪر يار. گليلي مون کي ڏي، زمين ۾ پوري ٿو ڇڏيان. پهلوان کي ڪيئن خبر پوندي ته گليلي ڪاڏي وئي؟ اڙي پر پوريون ڇا جي لاء؟ هي گليلي آ نه. ها. ريس رب ڏنو آ نه ان پٽ جيڪو چريو هيو جهنجهڻا جهنجهڻ. ها ان کي ڇا ٿيو آ؟ اهو جهنجهڻ چئي ٿو مان توکي 1000 رپيا ڏيان ٿو گليلي مون کي ڏي. گليليء جا 1000؟ ها. توکي پاڻ چئين؟ ها پاڻ چئين. هل ان کي ڏي جلدي ڪر. خبر اٿئي ڇو ٿو وٺي؟ الائي. مون کي شڪ ٿو پئي ته پيء جي پيٽ کي چٽيندو. ۽ جيٺ پرسي جي پيٽ کي ٽنگڙيو ته سڀ سامان وهي وڃيس. اڇا پر چئون ٿا ائين ٿئي تڪڙ. هي ڪنڊو آ يا انگريزن جو ٽوپلو؟ انگريزي به اڳ ۾ دور ۾ به اهڙا رڳو ٽوپلا پائيندا ها اهڙا. ڏاڍو ڀلو آ سائين ٽوپلو ڏاڍو ڀلو ڏاڍو پيور آ. جهنجهڻ آء. ٻڌ نه هڪڙي ڳالهه چوانء. ها چئو چئو. تو اڳ ۾ پيو چيو نه ته هن گليلي جا مان 1000 رپيا ڏيانء ٿو مون کي ڏي. هاڻي ڏي 1000 رپيا وٺ گليلي. نه بابا اڳ ۾ مون کي ضرورت ۾ هئي هينئر ضرورت ۾ ڪانهي ڪا منهنجي 500 رپيا ڏيندوسانء. ڇو ري پڻهين جي بادشاهي آ جو 500 ڏيندي. ٻڌو ڪونه اٿو کئين کپي ڪانه ڪا ۽ ڳولي لڀي ڪانه ڪا. اڙي جنجهڻ ائين ته تون سئين سڌي بي واجبي پيو ٿو ڪرين. اڳي تو پاڻ چيو ته گليلي جا 1000 ڏيانء ٿو، هاڻي وري ترڪين ٿو. اڳ ۾ ته تو چيو هو نه مان گليلي لکن ۾ به ڪونه ڏيندس. اڙي جنجهڻ مان ترڪڻ ڏسي ترڪي ويو آهيان، توکي پاڻ ترڪائڻ آيو آهيان. هاڻي تون سون ۾ ڏيڻ آيو آهين، هينئر ته تون به لالو ترڪي هئين نه. اڙي جنجهڻ تون ملوڪان جي هيء نشاني ڳچيء ۾ جي گهمندين نه. ته ملوڪان کي جنهن مهل به خبر پوندي جوتو لاهي. اهو ملوڪان جوتو لاهي ڇا ڪندي؟ جوتو لاهي پير اگهاڙا ڪري توسان ملندي، پوء هي گانو ڳائيندي ته. اڄوڪي رات رهي پئو ته منهنجي دل ٿي گهري. جاني پيو ڪير جيئي ڪير مري. هو ٿي نه پري. هائي هائي مان ٺران ئي ٺران او ٺران لالو هي وٺ تون 1000 رپيا ۽ گليلي مون کي ڏي. مون کي ڏي ته پايان مان ۽ مان پنهنجي محبوبا کي مان ائين بدنام ڪيان بدنام. ها تڪڙ ڪر تڪڙ ڪر تڪڙ ڪر. ڪم ٿي ويو. 1000 اسان کي مليو، موچڙا هو کائيندو. ڀلي کائي، هن کي ڪيون ٿا اڌو اڌ ۽ هڪ هي پاسو تون کڻ هي پاسو مان ٿو کڻان. ڪهڙو پاسو؟ ها ٺيڪ آهي ڪو ٿيندو ملندو اهڙي ڳالهه ئي نه آهي. اڌ هي منهنجو اڌ هي تنهنجو. ته پوء ڦاڙيونس نه. اڙي نه ائين نوٽ ڦاڙيو هلندو ڪيئن چريو ئي ڇا. پر ٻڌ ان کي جنهن کي اها گليلي ملي آهي اهو ڪتي پڇ چڙهي ويئي. پهلوان جنهن مهل وٺندس نه ته پوتڙي وانگر نپوڙي باقي سڪڙو ٿيندس. آهي ٿلهو ڏنگو آ وا الله بچائي. ڇا ڳالهه آهي؟ صفا ٻوٿ ڪنو لڳو پيو اٿئي، پريشان هين ڇا منهنجي لاء؟ نه مجنا، منهنجي سهيلي ملوڪان جي گليلي نه الائي ڪهڙو لانتير چورائي ويو آ. الله ڪندو دوڏا نڪرندس، ٻانهون ڀڄندس، ٽنگون ڀڄندس. بس چري بس، ايترو ناهي پٽبو ڪنهن غريب غربي کي. مجنا، تون ڇو ٿو چڙين؟ چڙان ڪونه ٿو چري، بس سوچان ٿو ته متان گليلي چورائڻ هن غريب جي مجبوري هجي. مون کي ڇو ٿي ڏسين؟ ڪو مون چورائي آ ڇا؟ نه، مون ڪهڙي مهل چيو ته تون چورائي آ. پوء ائين ڇو ٿي ڏسين؟ ڏسان ٿي ته تون واقعي به نالي وانگي مجنون آهين ۽ دل جو صاف آهين ۽ هر ڪنهن جو ڀلو سوچيندو آهين. ڪمدار! جي ڀوتار ڀولي جي ڳوٺ جا. يار ڪمدار! جي دل کڻي ويو آهين نه. اسان کي پنهنجو پراڻو بنيانو موٽائي ڏي. ڀوتار جنهن ڏينهن توکان منهنجي دل کٽي ٿي نه، ان ڏينهن کوهه ۾ ٽپو ڏئي پاڻ کي ماري ڇڏيندس. ڪمدار! نئين ريسياڻي جي اڃا ڌپ ئي مون کي ڪانه ٿي اچي، ڇو يار؟ ڀوتار! ريسياڻي هيرو هوندي هيرو، ڪو مول ڍڳو ڪونه هوندو جو توکي ڌپ اچي. ماٺ ڪري مان به ڪونه ويٺو آهيان. کوٽائيء ۾ لڳو پيو آهيان. ڪٿان نه ڪٿان ڪا حور پري هٿ ڪري وٺندس. پوء ته ڀوتار تنهنجي عيد ٿي ويندي، عيد. ڪمدار، عيد جي آسري منهنجي ته يار ڀينگ ٿي وئي آ، ڀينگ. جلدي ڪر، ڪا ريسياني ڳولي آ يار. پوليس جي جاچ وانگي تنهنجي ڳولا به ڪجهه ڊگهي ٿيندي ٿي وڃي يار. ائين نه ٿئي جيستائين ريسياني ڳولين ته منهنجا سير ئي سڙي وڃن. اري صبر جا ليڪا سڀ لتاڙي ويو آهيان. هاڻي ته نڪي دم ٿو وڃي، نڪي غم ٿو وڃي. عقل لڀي ڪونه، پگهار وڌاء. صفا جيڪڏهن اهڙي ڳالهه آ نه ته پوء هن مقابلي کان پوء شهر مان ڪا نه ڪا ريسياڻي ڳولي ايندس. اڄ توکي خبر آ مان کڙ کائڻ جو عادتي ناهيان. ريسياڻي اهڙي هجي جيڪو ڏسي نه ته ائين وات پاڻي هجيس. ڀوتار ريسياڻي وٺي ايندس. ڪو ليمي جو آچار ڪونه وٺي ايندس جو جيڪو ڏسي ان جو وات پاڻي ٿئي. لالڻ، هي ڇا ٿيو اٿئي؟ ٻڌ ڀاء، پهلوان مون کي ڪٻو ڪري ڇڏيو آ، زور ڏئي ڏئي منهنجي چيلهه چٻي ڪري ڇڏي اٿس. پهلوان هتي آيو هو ڇا؟ اسان جي گهر تي ڪونه آيو هو، منهنجي خواب ۾ آيو هو. خواب ۾ آيو؟ ٻڌ، ٿورو تون لهه، سڌو ٿي بيهه ته خبر پئي ته تون چٻو آهين يا سڌو آهين. لهه، لهه، هليا، هليا. هلو، هلو. سڌو، سڌو ٿي. ڪجهه ڪونه ٿيو آهي. خواب ٿو لهي. سڌو، سڌو، سڌو ٿي، ڪجهه ڪونه. هيٺ صفا من لڳو پيو هرو ڀرو وڏو دانهون ڪري. اڙي ها يار. صفا ڊڄڻو ئي خوابن ۾ به ڊڄي ٿو. اڙي ها ان جو مطلب ته واقعي مون خواب پئي ڏٺو. نڀاڳا هاڻي ته ڏينهن ڏٺي جو به خواب به ٿو ڏسي. مجنا اسان غريبن وٽ خوابن جو ته سهارو هوندو آ. جيڪڏهن نه آس ۽ اميد جو آسرو نه هجي ته اسان غريبن جو کيل ئي ختم ٿي وڃي. چڱو ڇڏ انهن ڳالهين کي. ٻڌ، وڏيري ڳوٺ ۾ اعلان ڪرايو آ ته گڏهه گاڏن جي ڊوڙ جو مقابلو ٿا ڪرايون. گڏهه گاڏن جو مقابلو نه هجي کڻي اٺ گاڏن جو مقابلو هجي. هل مقابلو لالو کٽيندو آ لالو ها. لالو، هڪڙو مسئلو آهي. تو وٽ گڏهه وارو گاڏو ته آهي، پر گڏهه ته اٿئي به ڪونه. اڙي منهنجو گڏهه ته تون ئي نه مجنا. نه نه، مان گڏهه نه آهيان، عقل ڪر، عقل ڪر. واهه مجنا واهه، واهه تو لالوء جي دوستيء جو قدر ڪيو آهي. اڙي دوست دوستن جي لاء جان ڏئي ڇڏيندا آهن، تون دوستيء ۾ منهنجي لاء گڏهه نه ٿو ٿين ڇا؟ جيڪڏهن اها ڳالهه آهي لالو، ته پوء تنهنجو حڪم کپي. تون ته گڏهه ٿو چئين، مان تنهنجي لاء گهوڙو ٿيڻ لاء به تيار آهيان. ڀلي مون تي چڙهي سڄي شهر جو چڪر ڏي، ڳوٺ جو چڪر ڏي، پرواهه ناهي. مجنا تو ته گڏهن جو نالو روشن ڪري ڇڏيو آهي. منهنجو مطلب آهي ته دوستيء جو تو نالو روشن ڪري ڇڏيو آهي. منهنجي جانيء جي گلڙي سائين صدقو وڃان. انهيء جو مطلب ته گليلي چور تون آهين. مان توکي ڪونه ڇڏيندس. پهلوان مان رئيس رب ڏني جو پٽ آهيان. جان جناب جي ابا. اڙي کٿل ڪٻري، تون رئيس رب ڏني جو هجين پٽ جا گورنر جو، پر توکي مان ڪونه ڇڏيندس. تنهنجي جرئت ڪيئن ٿي ڄاٽي هئان جو تون منهنجي گهر ۾ گهڙيو آهين. پهلوان گوگو ٿو اچي ري گوگو. پوء توسان مان ملهه ٿو هڻان. ها تنهنجي جرئت ڪٿي منهنجي گهر ۾ گهڙيو آهين پهلوان جي گهر ۾. تون من ريس جو پٽ ٿي ته گهرن ۾ گهڙ ماڻهن جي ۾. ها جاٺو هڻي توکي ماريندس مان. اسان کي ماڻهو ڏسي واٽون مٽائي ويندا آهن. ياد رکجانء مان پهلوان آ، جيڪو پهلوان جي گهر ۾ گهڙندو آ، پهلوان ان کي ابتو ٽنگيندو آ وڻ ۾. اهو مطلب گليري چوري جي معنيٰ لالو مونکي ڦاسائي ڏني. ترت مان بابي ڏي وڃان ٿو. لالو کي به سبق سيکاريان ٿو ۽ پهلوان کي به. چوپڙي ٻڌ ايڏي مجنا مون واري جيڪا چوپڙي اٿئي نه جهڙو جهڙو صوفي ٻير سائو صوفي ٻير. اڄ اي ڏس ڳاڙهو ڇپا ڄڻ ته هو لڳو پيو ڏاڍو ڏاڍو. ڏاڍو ڪٿي رت ڪيڏي ٻوٿي آ. رت ڪيڏي ٻوٿي آ. جن هن پادر کاڌا ڪنهن جنجهڻ ائين پادر کائيندي منهنجي هٿئون. ڇا جي لاء کائيندس؟ سڀ ڪو پنهنجي چپڻي کائي نه ڀلا. پر ٻڌ هن پاتر ڪيئن کاڌا ڪتي جا پٽ. اڙي خبر اٿئي هن کي چيون ته تون هي چور هي گليلي تو کائين ها. ها نه. غريب گهر پر پاتر پٽيل وتي تو غريب مارائيندو. ڪري هڪڙو پاتر کائي ٻيو. پاتر جنهن جو نصيب هوندو ان کي ته ملندو اها ڳالهه سچي. ها ائين ته آهي. تنهنجو ڪڏهن ٿو نصيب ٿئي؟ الله ڪري جڏهن تنهنجو ٿيندو تڏهن منهنجو وارو ايندو. پوء مان ڀڄي ويندوسين. تون ڪاڏي ڀڄندين؟ اڄ مان ڊڪ جو ڇتو آهيان. مان به ڊڪ جو ڇتو آهيان، مان ٽي چار ڀڄايون آهن. چڱو ڀلا اڄ ڀلا ڀڄون. ها؟ اڄ تون مان ڀڄون. پوء ٿا ڀڄون ڀلا چوپڙي چوچون. هل ڀلا. هي به وٺ اڄ ملوڪا هي به هڻيس هي به هڻيس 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 هڻيس. مل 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 ملوڪ ملوڪ مل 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 ملوڪ. منهنجي گليل چورائي ويو نه توهان. مل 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 ملوڪ ملوڪ مل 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 ملوڪ. ڇا ماما ماما تون مان تنهنجا پٽ توهان ٻنهي منهنجي گليلي چورائي هئي نه ها سچ سچ ٻڌائجو نه ته هن گليلي سان مٿو ڀڃي ڇڏينديمانو. هيء گليلي، گليلي، هيء گليلي اسان ڪونه چورائي آ. ها، ڀلي تون ڳوٺ جي سڀني ڪراڙين، پوڙهين کان، پڪين کان، سڀني کان پڇا ڪر، اسان گليليون ناهيون چورائيندا. ها نه، اسان شريف آهيون، ڪنهن کان پڇ. ها، جيڪڏهن اهڙو ڪو ماڻهو آهي نه، تون اسان کي ان کي ڏيکار. جوتا هڻي ڳوٺ مان نه ڪڍون ته اسان جو پيء لڳي. ها، ٻيو؟ بڪواس بند ڪيو، توهان ٻئي چور آهيو، چور، چور جا پٽؤ. هه، ڪير ٿو چئي اسان چور جا پٽ آهيون؟ مان ڏني جا پٽ ۽ خميس جا پٽ. ها، وڄ جي اسان جا پيء مٽائيندي. ڇو؟ مئا، توهان ٻنهي جي ڏوهه جي سزا هن ويچاري جهنجهڻ کي ملي آ. اهو ڇا آهي جو هن جهنجهڻ جي نصيب ۾ قبو ٿيڻ لکيل هو نه، تنهن منهنجو ڪهڙو ڏوهه آهي نه؟ ها. هونء ڪونه چوندا آهن اردوء ۾، خاني خاني پي لکا هي داني والي ڪا نام. ائين چوندا آهن؟ چوندا آهن. نه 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 داني داني پي لکا هي خاني والي ڪا نام. اهڙي نموني سان موچڙي موچڙي پي لکا هي جندڙ ڪا نام. اس ڪا نام گنجي ڪا يه. ڇوڙي ڪا. يه ڏونگهي ڪا کوپا. ماڻهو ڪا پٽي نهين هي يه. جيڪڏهن نه مان ادا پهلوان کي ٻڌايان ته اصلي چور لالو ۽ مجنو آهي ته توهان ئي ٻڌايو ته توهان ٻنهي سان ڪهڙو حشر ڪندو؟ ملوڪ، توکي قسم ٿي پنهنجي ڀاء پياري پهلوان جي پٽڪي جو، اهو پٽڪو جنهن ۾ لاهيندو آهي نه ڀاڻي، ته ان ۾ رڳو الائي ڪيتريون جون ڪيتريون ليڪون هونديون آهن، ان قسم تي ائين نه ڪر. ادي ملوڪ، توکي قسم آ پنهنجي ٿلهي ڀاء جي ٿلهي پيٽ جو، ائين هلندو کيوندو هو ته ڄڻ ڏنو مڱڻهار دولهه کيوندو هو ته ان جو قسم ٿي ٻڌائجانس نه، نه ته اسان سان اهڙو حشر ڪندو. پوء اسان قبا ٻئي ٺهنداسين. ٻڌاء، تون ڪس نور تي هٿ رک، اسان قبا هجون ٻئي ٺهنداسين. اي ملوڪا، مان توکي ٻانهون ٿو ٻڌان، مان توکي ائين ٻانهون ٿو ٻڌان، جيئن پراڻي زماني ۾ شيدي غلام بادشاهن کي ٻڌندا. هي ڏس. اسان کي معاف ڪر، پنهنجي دل صاف ڪر، اسان سان انصاف ڪر، رڳو هن ٿلهي کي نه ڏس، بس اهو گنج ٿي ويندو. جي اسان سان انصاف نه ڪندين، اسان روئي روئي ڪن ڪنداسين. ۽ ڪن ميڙي به ڪونه سگهندو. ٺيڪ آهي، ٺيڪ آهي. مون اوهان ٻنهي کي معاف ڪيو پر ياد رکجو آئنده اهڙي غلطي نه ٿئيو جيئن. نه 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 اسان غلطي ته ڇا آئنده غلطان ڪنداسين ان جو مطلب ته ڪڏهن غلطي جي گنجائش ئي نه ڪنداسين اڇا اڃا. ها ڪونه ڪنداسين. ڪونه ڪنداسين. متان ٿي وڃي. نه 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 اسان ڪندا ئي ناهيون. ڪونه ڪندا آهيون اڇا. اسان نه ڪندا آهيون. ڇڏي ڇٻ جي چوپڙي کائيندي. چڱو اها بڪواس پنهنجي بند ڪيو هلو ڦٽو هتان. جيڪڏهن ادا پهلوان پهچي ويو ته ڪٻو ٿي ڪري پنهنجي گهر وڃڻو پوندو. مجنا بس هاڻي ته ڀڄ ڀڄ عزت انهي ۾ عزت انهي اري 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 ڪيڏي ٿو ڀڄين؟ باقي ڪيڏي اري بي بي هيڏي ڀڄ نه هيڏي پمپل پمپل ڳوليان پمپل ڳوليان ڏي پمپل ڳوليان ڏي پمپل ڪاڏي هل اري اري هيڏا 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 ڇوڪري مون ٺاهي ماريو اٿئي هل ڀڄ.